Ed Honor a 21 ans et déjà un artiste bien connu du monde du street art au Maroc. Un mur pour toi, Ed. Un mur blanc. Un mur muet. Mais à toi, il parle. Votre rencontre révèle la vie, que ce mur du sourire inspire la joie, l'insouciance et l'amour. حنا كاملين كنا صغارين واحد النهار وكلنا دزنا فترات اللي هما شويه صعابين ولكن خاصكم تعرفوا هذيك الفتره صغيره وكدوز خاصكم غير تثقوا في راسكم شي شويه وخاصكم تعرفوا حاجه واحده اخرى هي حنا دائما غادي نكونوا معاكم ودائما غادي نكونوا مع لو سوغيغ دو رضا.